السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير على خير وانتم كتفرجوا في هذا الفيديو. هذه اليوم جيت باش نوري لكم كومون سا سباس اون جورني دو كونفينمون من عندنا الوقت. دوكو غادي نوري لكم لو غوتي ديالي، غادي نوري لكم كيفاش كندير لي كريب. كاين ديجا اون ريسيت دو كريب في لا شين لا بروميير فيديو ولا غنديرها لكم ان او افيك لو بتي اي ان او. غنوري لكم هنا لي كريب كيفاش كنوجدهم. لي كريب ديال الدغيا كاينين في الباكيه، هادو اللي شراو هاد الباكيه هادي كتكون تزيدوا اون كوير ا سوب دو دويل، الا بغيتو ديروا غير واحد ساشي الا ديروا جوج ساشي بحالي، دو كوير ا سوب دو لويل et 1 litre de lait pour 2 sachets ou 1 demi-litre pour un seul sachet. Là, on a l'air de la radine. Je prends un seul sachet. Hop, je verse le contenu du sachet. Alors, le deuxième paquet, je vais rajouter le deuxième paquet. C'est plus facile et plus rapide. Sinon, les crêpes, de les faire nous-mêmes de A à Z, c'est facile aussi, c'est rapide. Hein. Vous avez la recette sur ma chaîne, la première vidéo. Trop de les crêpes ras comme tous les ingrédients. Qu'il y a la vidéo déjà sur la chaîne, télécom. Voilà, mais ben les deux paquets. Trop de un paquet aussi. Il y en a un de les deux. Radji zido le lait on tomate 4. Vous allez rajouter le lait pendant que vous remuez en même temps. Mélangez bien. Pas que ça fasse de boule, il faut que ce soit bien liquide. N'ayez pas peur, ne vous dites pas que ça va devenir trop liquide. Mais à fois je goulou رجع بحال الماء، non خصكم تخلطوا مزيان. Remuez bien progressivement. Vous pouvez le faire aussi avec le robot, le robot. مزيان. Vous ajoutez l'huile, 2 cuillères à soupe. Vous rajoutez l'huile, juge معلقه ديال الزيت، l'huile de tournesol. Voilà, moi je prends sur le côté puisque j'ai un moule à ongles. Mélangez bien. Faites partir toutes les boules. Tout مزيان، ما تخليوش دوك les boules صغار. De préférence soit un moule rond، هزو شي مول اللي مدور باش ما يبقى لكمش في لي زونغل. انا كنوجد لي كريب هما كتوجد الحرشه. غادي نوجد لكم، تقدروا تلقاو حتى لا فيديو ديال الحرشه في لاشين. غادي نوريكم هي جهتاش كتوجد. السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا على خير ان شاء الله. اليوم جديد وفيديو جديد شاركنا معكم الكوتي ديالنا ان شاء الله بربي بسيط. هنا بغيت ندير معكم الحرشه. حطيت لكم الحرشه. هنا عندي الخميره حبوب، ولا عندكم خميره معجونه ديروها. درت الملح، غادي نخلط هكا ملح والخميره. السميد تكون هكا مغليظه مرقيقه موين، ماشي اكسترا فين كتصلح للملاوي. هنا عندي الزيت البلديه، الويل دوليف هكا.
كتجي صحيه زوينه، سورتو دابا ناكلوها شي حاجه صحيه احسن. وكنبسبسوها هكا مزيان، ندخل فيها الزيت هكا. المهم راه شاركتها معكم، راه عندي فيديو في القناه، وكنتمنى ان شاء الله تتبعوا هذه القناه ديال اسرى لايف ستايل، غادي تعجبكم باذن الله تعالى. وكنشكر البنات الجداد بزاف بزاف والبنات القدام، وكنشكركم على لي كومونتير ديالكم تيفرحونا. فوالا درت غير شويه الزيت، ما بغيتش ندير بزاف. غادي نكمل بالماء، والماء وتديروه بالماء بارد ولا سخون، المهم على حساب الجو. اذا كان الجو سخون ديروا الماء بارد، وإلا كان الجو بارد ديروا الماء دافي. دابا غنكملها ان شاء الله وغادي تشوفوها ان شاء الله كطيب. Voilà, après l'avoir bien remué, là je vais mettre à chauffer la poêle et je vais mettre un peu d'huile dessus. من بعد ما كملت التحريك دابا غادي نهز لا بوال المقله، وغادي ندير فيها الزيت، شويه الزيت باش ما تلصقش. et je vais utiliser ça pour mettre dedans ce qu'il y a là. Prenez un mouchon ou quoi et vous huilez bien la poêle. نديرو شويه الزيت ونتوزو على لا بوال باش ما تلصقش. après vous préchauffez la poêle ديروها تسخن، ومنها تكون بيان شاد عاد تفكوا عليها لو كونتوني بور لي كريب. الحرشه كملتها، دابا غادي تخليها شويه تروبوزي، ومن بعد غادي ديرها طيب. خويتها هنايا جو لي مي على الانتيريور كوم سي بلو فاسيل. هنايا هي لا بوال كتسخن، لا بوال elle chauffe، وهنايا الحرشه هي كتطيب. Voilà, vous appuyez ici si vous avez le même voilà. Ça remplit toute la surface et vous laissez cuire. Vous attendez un peu et on retournera. Donc là, hacha, on l'a retourné, elle est cuite d'un côté et la crêpe elle est bientôt cuite. Vous baissez le feu et vous essayez de tourner la poêle par rapport au feu qui est en dessous. On va attendre un peu et ensuite on va la retourner. Voilà, on va la retourner. Bismillah. 1 2 3 voilà. شوفوا الدويره اللي دارت من دور. فوالا وغادي تدوروها كمسا باش تطيب تو لي كوتي. غادي تنجح معكم ان شاء الله. ولا بغيتوني نعاودها معكم tous les ingrédients de A à Z قولوها ليا. Si vous voulez que je la refasse, je refais des crêpes des ingrédients de A à Z, pas juste en rajoutant que le lait et l'huile, vous me dites en commentaire et je vous la refais, pas de souci. J'ai fini la première de cette main, d'abord غادي نطيب la deuxième. Mettez bien partout. Voilà. خليها طيب، غادي نقص شويه العافيه. بداو لي بول بحال هكا لتحت، يعني كتبدا تطيب من تحت. Quand vous voyez qu'il y a des boules, c'est que ça commence à cuire d'en bas. Faites attention que vous n'allez pas loin d'elle, que vous restez près. Ça veut dire qu'elle va bientôt cuire d'en bas. Voilà, je vais la retourner. Faites bien comme ça باش ما تلصقش معكم. دوزو بحال هكا مزيان باش ما تلصقش. فوالا من بعد غدوزو باغي pour l'autre côté باش ما تلصق ليكم. ما دورتها باش لي طوني دورها مزيان كوم سا باش تدوز tous les côtés de العفسه مليح. كتشوفوا دابا كنوجد الكوتي. كاين حتى البيتزا وجدوها بكري بحال مع تاكلوها مع شي 8 ملي توجدوها هكا في لابريميدي ولا في الصباح من احسن البيتزا تخمر. ملي كتخمر كتجي واعره، انت كطلع جوج مرات كندير عليها كتهبط وتولي تطلع، كتجي فريمون رطبه شيشه. الكوتي هو كيوجد مي العشاء الحمد لله هي البيتزا صافي راها كتخمر كما قلت لكم. Voilà, c'est le mieux de préparer à l'avance, comme ça au moins c'est mieux à l'avance. Elle sort plus bonne. Après tout, عندنا des vidéos sur pizza sur la chaîne.
On a des vidéos de comment faire pizza sur la chaîne, vous pouvez les retrouver. Dans une playlist où il y a la playlist recettes, il y a dessus la pizza. Vu que je bois pas trop le thé, du coup, غادي نوجد un verre de café. كنشربش بزاف الثاي, du coup, غادي نوجد un verre de café. Voilà, après avoir fini la cuisson des crêpes et hacha, nous allons maintenant تياب les crêpes ou le hacha. Ah, on a les crêpes qui جاو زالين, très belles crêpes, fines. Vous voyez là la texture fine. J'en ai fait plusieurs. Voilà. جندوزو الحاشا الوجدات. هي الحريشه ديالي البنات كتجي واعره. هاي شي غزاله هذه حاشه بسيطه, مازال ما درتش معكم واحد الحاشه نيت. هانتوما واش تعمرها بالكونفيتور ولا بالزيت ولا بالعسل, بالصحه والراحه. عندنا هنا زيت العود, الزيت البلديه, عندنا الزيتون الاسود ولا الزيتون الكحل, الزويتينات, وعندنا لي كريب ديال اصاله, وعندنا التمر. ضروري تستعملوا تاكلوا التمر سورتو في هذا الوقت هذه باش تقويوا المناعه ديالكم نتوما ووليداتكم, والعسل والبرادتاي. Nous avons du miel, de l'huile d'olive, des dattes, des olives noires et du thé. Et ma tasse de café que je vous ai montré juste avant. وهنا عندنا اتاي ضروري. وصحتكم وراحتكم. Vous pouvez bien sûr accompagner vos crêpes avec du Nutella, de la confiture ou quoi que ce soit, cela en fonction de vos goûts. Et n'oubliez pas de liker, partager et commenter la vidéo. Bon appétit!